ان نشأ نخسف بهم الارض، کہ اگر من اللہ بلوٹ، ما آیانا بزوراں زمین تا ایر برائیناں۔ زمین گوشا پچ کن وتا، بلے کہ تئی تہا ایر بروات۔ یک۔ او نسقط علیہم کسفا من السماء، یا کہ دور بدیں چہ برزا آیانی سرا آسمان چنڈے۔ چہ برزا آسمان یک چنڈے پسندر آیانی سرا دور دیں یا آیانی واسطہ زمین پرمائیں کہ تو اشاں ایر بر۔ زاناں اے چیزاں نہ گندن کہ ہنچو بوتا ہم باز بار۔ چہ آسمان ء انچیں چیز کپتا مزنین و بلاہیں کہ پورا یک علاقہ آیاں چیر چتا۔ و چند وقت پیش ہمیں مئے شمئے دور و زمانگا، ہمیں تقریباً 90 ء دہگا یا کمے پیش یا دیم، روس ء علاقہ ء تھا چہ برزا یک چیزے کپتت کہ من نزاناں چقدر کیلومتر گوشتش کہ ای فاصلہ ہے۔ بلے اللہ امرا چہ جاہے کپتگ کہ آبادی، مردم آبادی نے، مردمانی سرا نہ کپتگ۔ اگر موسکو سرا کپتے یا انچیں چیزے واشنگٹن ء سرا بکپی، دہلی ء بکپی، فلان جا بکپی، خدا میاری۔ و ہمے پیما زمین ء باز جا اے حالات ہم بوتا کہ زمین پچ بوتا و مخلوق ایر شتا۔ ان فی ذلک لآیۃ لکل عبد منیب۔ فرمان کہ ایشی تہا نشانی ہستن پہ ہما بندیاں کہ من اللہ طرفا رجوع کنوکاں، برتروکاں اللہ ء گورا۔ نشانی باز۔ اے جہان ء نزورتریں مخلوق تو ئے او انسان۔ اللہ رب العزت آ صلاحیت و بود کہ ترا داتگ انت، اگر آیاں دور بکن تو بوچے نہ کرزے۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء را مثال دیگ بی کہ ترا اللہ ء پیغمبری ء منصب و ڈبہ رستہ۔ چہ تو پیسر ہم رسول و پیغمبر گوستگاں، آیانی کار ہم ہمے بوتہ کہ تئی انت۔ اللہ ء وحدانیت، بندگی، رسول ء رہشونی ء تہا اللہ ء بندگی۔ و ہما کلہ و پیغامے کہ رسول ء را چہ اللہ ء طرف ء گون ء، آ کسے کہ رسول ء سرا ایمان کاری، رسول ء ہمراہ بہ بی۔ رسول ء وکا یلہ مکن۔ گڑا ہمراہ بہ بی۔ ای سرد ء، گرم ء، امن ء، جنگ ء، ہست و نیست ء، گڑا ای گون بہ بی۔ ولقد آتینا داؤد منا فضلا، چہ وتی گنج ء فرمان کہ من داؤد ء نوازتت، داؤد ء من داتت۔ پیغمبر سیدنا داؤد علیہ السلام من داتت اللہ۔ شر۔ پیغمبری ہم اسباب و وسائل ہم۔ یا جبال اوبی معه۔ او کوہاں، داؤد کہ وانیت، شما گڑا ہمراہی بوانیت گو۔ ہنچو کہ گندے، بری بری ما شما ہم ہنچو توارے دیں چہ کوہ پدا ہمے توار کیتے۔ تمام کوہانا ہمے حکم انت کہ داؤد وانی، شما گناہی ہم توار بہ۔ سیدنا داؤد علیہ السلام ء آواز چہ معجزہ یا یک معجزہ ات کہ اللہ ذوالجلال آرا داتت۔ وقتی اللہ کلام، زبور یا تورات و انجیل کہ پیسری ہیں کتاب اتن چہ آئی، تورات، انجیل نہ، تورات۔ انجیل چہ آئی رند ہے۔ انجیل آخری، یعنی آ سلسلہ آخری و چہ قرآن پاک پیسری۔ آخری کتاب قرآن۔ و کوہاں گناہی ہم توار بہ بی۔ والطیر۔ فرمان کہ من مسخر و لامو کرتتنت پرائی تمامیں بالی مرگانا، ہر نسلے، ہر ذاتے، ہر قدے، ہر رنگے، تمام مرگ آئی کرا ہنچتاں کہ پورا گوشے شپ و روچ ہمائی، یعنی ہیکانا برناستا و چرو ہمائی دیما درہتگنت، چینک ہمائی داتگنت، گوں گوں داؤد علیہ السلام۔